दुरूद अकबर हिस्सा अव्वल। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नबियल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सफियल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या हबीबल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नबी अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या खलील अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या खैर खल्क़िल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नूर अर्शिल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन इख्तारहु अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या अव्वल खल्क़िल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या अहसन खल्क़िल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन बिही हदाना अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन बिही हदाना अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या रहमतुन मिनल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या शफीअना इंदल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या खातम रसूलिल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या खियार खल्क़िल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या वलियल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सफ़वतल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या हुज्जतल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन अरसलहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन शर्रफहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन करमहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन अज़्ज़महुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन असिमहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन वक़ाहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन हमाहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन कफ़ाहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन ज़य्यनहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन अद्दबहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन अर्रजहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन कल्लमहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन क़र्रबहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या
الله. الصلاة والسلام عليك يا من أدناه الله. الصلاة والسلام عليك يا من وقره الله. الصلاة والسلام عليك يا مهبط وحي الله. الصلاة والسلام عليك يا كريم الله. الصلاة والسلام عليك يا ابن عبد الله. الصلاة والسلام عليك يا من أبلغ رسالة الله. الصلاة والسلام عليك يا مطلع أنوار الله. الصلاة والسلام عليك يا مخزن أسرار الله. الصلاة والسلام عليك يا خاتم الأنبياء. الصلاة والسلام عليك يا خيار الأصفياء. الصلاة والسلام عليك يا شفيع الأمة. الصلاة والسلام عليك يا كاشف الغمة. الصلاة والسلام عليك يا مشهد كمال الله. الصلاة والسلام عليك يا مرآة جمال الله. الصلاة والسلام عليك يا من أراه الله. الصلاة والسلام عليك يا من أغناه الله. الصلاة والسلام عليك يا من شرح الله صدره. الصلاة والسلام عليك يا من كرمه. الصلاة والسلام عليك يا محمد رسول الله. الصلاة والسلام عليك يا زكي. الصلاة والسلام عليك يا أبطحي. الصلاة والسلام عليك يا محمد. الصلاة والسلام عليك يا أحمد. الصلاة والسلام عليك يا حامد. الصلاة والسلام عليك يا محمود. الصلاة والسلام عليك يا مصطفى. الصلاة والسلام عليك يا مجتبى. الصلاة والسلام عليك يا مرتضى. الصلاة والسلام عليك يا طه. الصلاة والسلام عليك يا ياسين. الصلاة والسلام عليك يا نبي الرحمة. الصلاة والسلام عليك يا نبي الدعوة. الصلاة والسلام عليك يا نبي العربي. الصلاة والسلام عليك يا نبي المدني.
الصلاة والسلام عليك يا نبي المكي. الصلاة والسلام عليك يا نبي الحرمي. الصلاة والسلام عليك يا نبي الحجازي. الصلاة والسلام عليك يا نبي الأمي. الصلاة والسلام عليك يا نبي الحفي. الصلاة والسلام عليك يا نبي الرأفي. الصلاة والسلام عليك يا نبي الهاشمي. الصلاة والسلام عليك يا نبي القريشي. الصلاة والسلام عليك يا نبي التقي. الصلاة والسلام عليك يا نبي النقي. الصلاة والسلام عليك يا صاحب الناقة. الصلاة والسلام عليك يا صاحب القناعة. الصلاة والسلام عليك يا صاحب الشفاعة. الصلاة والسلام عليك يا صاحب الكوثر. الصلاة والسلام عليك يا صاحب المنبر. الصلاة والسلام عليك يا صاحب التاج واللواء. الصلاة والسلام عليك يا صاحب الخلق والحياء. الصلاة والسلام عليك يا صاحب الصدق والصفاء. الصلاة والسلام عليك يا صاحب المعراج والقربة. الصلاة والسلام عليك يا صاحب المحراب والعزة. الصلاة والسلام عليك يا صاحب النبوة. الصلاة والسلام عليك يا صاحب الشريعة. الصلاة والسلام عليك يا صاحب الحوض المورود. الصلاة والسلام عليك يا صاحب اللواء المعقود. الصلاة والسلام عليك يا نور السماوات والأرض. الصلاة والسلام عليك يا مروج السنن والفرض. الصلاة والسلام عليك يا خاتم الرسالة والنبوة. الصلاة والسلام عليك يا مظهر الشريعة. يا مظهر الشريعة والطريقة. الصلاة والسلام عليك يا معدن الحقيقة والمعرفة. الصلاة والسلام عليك يا بدر التمام. الصلاة والسلام عليك يا من ظلله الغمام. الصلاة والسلام عليك يا سيد الأنام. الصلاة والسلام عليك يا مصباح الظلام. الصلاة والسلام عليك يا أبا الأيتام. الصلاة والسلام عليك يا حبيب الفقراء. الصلاة والسلام عليك يا معين الضعفاء.
الصلاة والسلام عليك يا أنيس الغرباء الصلاة والسلام عليك يا رسول الثقلين الصلاة والسلام عليك يا سيد الكونين الصلاة والسلام عليك يا نبي الحرمين الصلاة والسلام عليك يا إمام القبلتين الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين الصلاة والسلام عليك يا سيد الآخرين الصلاة والسلام عليك يا سيد المرسلين الصلاة والسلام عليك يا محب المساكين الصلاة والسلام عليك يا غياث الملة والدين الصلاة والسلام عليك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيد المتقين الصلاة والسلام عليك يا شفيع المذنبين الصلاة والسلام عليك يا رسول رب العالمين صدق الله العظيم.